مروچی منی موضوع اللہ ءِ جو عذاب کایاں، ناگہانی آفات، ایشاں چی مردم باز بترسی۔ انو حالیہ روچانی توکا روسا چونیں بلائیں خطرناکیں یک زلزلے اتکا اور پدا دومی روچا جاپان ءَ، پدا نو امریکہ ءِ ریاست ءِ سر ءَ۔ تو اے کجا بھی اتک کت کنت، کجام بھی علاقہ، کجام بھی جاگہ۔ انو پاکستان ءِ توکا سوات ءَ چونیں بلائیں سیلاب، چونیں بلائیں ہما کوہ پورا لڑتگ انت، مردمانی سرا کپتگ انت، چچو مردم یعنی کہ ایشی توکا شتگ انت و چچو مردم بیگواہ بوتگ انت۔ تو گوشگ ءِ مقصد اش انت کہ اللہ ءِ عذابانی ترس مخلوقانی دل و دماغاں چی درتکگ انت۔ بالکل کوئی بھی انسانی اللہ ءِ عذاباں چی بالکل نہ ترسگ انت، بلکہ انچو دلیر مردم منتگاں کہ گناہانی سرا دلیر انت۔ اور ہرچ ظلم و ظالمی بھی مخلوق وتارا دلیر کتا، ہما اسباب مردم اختیار کنگایاں جو اسباب خدائے عذاباں دعوت دیت۔ تو نہ باید کہ انسان، خاص کر مسلمان، ہچو خواب غفلت شکار بہ بی کہ آ بگوشی کہ یعنی ہرچی منی دل گوشی من کئی، ہرچی منی ضمیر منا پرمائی من ہما وڑ کئی۔ اگر ہرچی ترا دل گوشی تو کنے، گڑا تئی مسلمانی گڑا مقاصد چی انت؟ انسان کہ مسلمان بھی، آئی مقصد ہمیشہ کہ من وتی مستر وت نہ ہوں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ مطلب ہمیشہ کہ من بس اللہ حکم منی اور رسول اللہ طریقانی سر چلی۔ چیا کہ دنیا توکا منی مقصد آخرت تیاری۔ تو من دنیا ہما وڑا وتی زندگی گوازینی کہ منی آخرت بھی بنی۔ تو اگر ما انچو وتارا غیر ذمہ دار بکناں، وتارا انچو یعنی کہ دنیا ما وڑ چلگائیں ما بچلاں گوں، اور ہچ وڑا مارا ہچ فکر مبی، وتی اعمالانی ہچ پرواہ مبی، تو یقین بکن یہ مئے گو شمے واسطہ یک بلائیں نقصان۔ اللہ را ہچ نبی پمن وتی عذاب دیگا۔ اللہ رحیمیں ذاتی، رحمانیں ذاتی، لیکن اللہ قہاریں ہم ذاتی۔ ان بطش ربک لشدید، گرگا کہ گڑا آئی گرگ انچو سخت انت۔ آ فرمانی من کہ گپت، ولا یخاف عقباها، منا پرواہ نہیں پدا پشتا چی بی، منا ای پرواہ نہیں پشتا مردم چی گوشاں، کہ چی گوشی، کہ منی خلاف چی گپ جاں، کہ چی زبان درازی کا، ہچ آرا پرواہ نہیں۔ تئی منی تعریف چی آئی مزنی نیت، آئی توکا بڑائی نیت، آ وت بڑائیں، اعلائیں، تعریف شدائیں، کبریائیں ذاتی۔ منی و تئی مخالفت کنگ و نہ منگا چی، انکار چی آئی مزنی تو کمی بھی نیت۔ انہیں کہ پوری دنیا اللہ را ممنی تو اللہ خالقیت توکا، مالکیت توکا کمی کے نہ، نہ۔ من تو اگر شر باں وتی فائدے واسطہ، بگڑاں وتی نقصے واسطہ، لہذا منا و ترا بایدیں وتی فائدہ دیما بہ بی۔ ہمیشہ سمجھداریں مردم وتی مفاد چاری، سمجھداریں سیاسی مردم یا سمجھداریں انسان وتی مفاد چاری۔ تو منی وتی مفاد ہمیشہ کہ من تو اللہ را راضی بکناں، تاکہ اللہ منا و ترا دنیا و آخرت خوش بکن۔ یہ منی وتی مفاد انت۔ یہ منی وتی قطعاً مفاد نہیں کہ ما اللہ را ناراض بکناں اور اللہ پدا مارا جہنم رسید بکن اور پدا مئے دنیا و آخرت تباہ بی۔ یہ بالکل مئے مفاد نہیں۔ چیا کہ دنیای زندگی چند روزہ زندگی، چند روزہ زندگی واسطہ کجام بھی عقل مند وتی ہمیشہ زندگی برباد نہ کنت۔ تو ما و شما مسلمان بحیثیت وتی مسلمانی بالکل اے چیزا بیال ہاں کہ یا خدای برزا است مئے سرا عذاب نازل کت کنت، وپتگیں وابا مارا کشت کنت، وپتگیں وابا مارا تباہ کت کنت۔ تو انو اے روسے جو عذاب اتکا ایشانی سرا، جو آپے دریائے توکا جو زلزلہ بوتا، یہ آپ کجام وڑا یعنی کہ ایشانی بنگلان دور دیگاں، ایشانی روڈ تباہ بوگاں۔ یہ زلزلہ جو بلائیں روڈاں پچ کنگا انت، بلائیں ٹریں کھنڈ بنائینگا انت۔ کے سوچتا؟ ایشاں کدی سوچتا کہ مئے گوما اے وڑ بیت؟ لیکن اللہ عذاب اتکگا، نو کیش داری؟ تو گوشگ مقصد ایشیں کہ عذاب وپتگیں وابا کایاں، چاہے عذاب گوات شکلا بہ بیت، چاہے آس شکلا بہ بیت، زلزلہ شکلا بہ بیت، یا کہ آپ و سونامی و گواتے شکلا، کجام شکلے چہ بہ بیت، تو اللہ عذاب چہ ترسگ منی تی واسطہ ضروری انت۔ اور قرآن بار بار قصہ و کہانی آورتگ انت۔ اے نہیں کہ پاچو گوشدارگ واسطہ آورتگ انت، ہمیں واسطہ آورتگ انت کہ من تو خیال بکن۔ تو اللہ تبارک و تعالی فرمائنیت، ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون۔ خشکی سرا بھی تباہی و فساد، آپ توکا، دریائے توکا، سمندرانی توکا بھی تباہی و برباد۔ ظاہر بوتا فساد، خشکی سرا بھی، تری توکا بھی، زمین سرا بھی، سمندرانی توکا بھی۔ اے درو شمے اعمالانی نتیجہ و مردماں۔ ہمیں اعمال شما برزا را داتگ، ہمیں اعمالانی نتیجہ شمے واسطہ اتکگن۔ حالانکہ ہمیں دریائیں شمے لانچ توکاین، شما شکار کنے، شما بار برداری کنے، شما مسافر کشی کنے، شما اشتوکا چی چی فائدہ چست نہ کنے۔ ہمیں آپ تی لانچے گما چون مزیدار ٹہتگ گوں، چون وشی سرا تی آپے گما ٹہتگ گوں۔ لیکن ہمیں آپ کہ سرکش بنیت، ہمیں آپارا کہ رب طغیانی توکا کاریت، ہمیں آپارا کہ رب وقتی کہ عذاب شکل توکا تبدیل کن، تو اللہ پاک فرمائنی سورہ یاسین توکا کہ من غرقی شمارا، شمارا من تباہ کی، کس نبی کہ شمار بہ بچاری۔ وَإِن نَّشَأْ نُغْرِقْهُمْ فَلَا صَرِيخَ لَهُمْ وَلَا هُمْ يُنقَذُونَ۔ وقتی کہ من لوٹین دریائے توکا شمارا غرق بکئیں، کس شمارا بچارت کت نہ کن، کس شمے مددگار بوت نہ کن، کس شمارا چودا چی نجات دات نہ کن۔ ہمیں دریائے چولیں ترا چپی کنت، ہمیں دریائے چولیں ترا چست کن برزا جنجالا۔ خلاص۔ اے بلائیں لانچ ٹکر ٹکر بنت۔ اے بلائیں زبردستیں مضبوطیں لانچانا جان نبی آپے دیما، آپ انچیں طاقتوری چیزیں۔ تو آپے گما کنے گوں، آپے طاقت چی ختم۔ بلائیں بلائیں بنگلانا کہ آپے لہر لگنت، یا آپے زور کہ لگنت، یا انچو آریا بنت تو حیران بے، آپے انچیں بلائیں طاقت۔ گواتا نوشے، گواتے طاقت بلائیں بلائیں بنگلاں سر و چیر کنت۔ تو اللہ کرا زلزلے طاقت نگوشے، بلائیں شہرا نیست و نابود کنت، بلائیں شہر تباہ بنت۔ یک مردی گوشی، من کرایہ دات نکو، ترکی واقعہ انت۔ مرد آت منا پہ زور لوگا چی در کت۔ منی چوک جنین درو کشت مارا، او انچو ظلم کو می سرا، من غریبی تو من دست ہچ نہ رسیت۔ من پیری پیری کو، پریا پریات کو، تئی من کرایہ دئی، انو من بیواروں، کم بے روزگار بوتگوں، مشکلات اتکا، نا۔ درا شاباش، گیٹ آؤٹ۔ تو مزن کرایہ دارو کی، منی کرایہ دار، تو نزانے من کے ہوں؟ گوشی نامونا مارا کشتی، من گو چوکا نزان کجا برئی۔ سمجھ کار نہ کو کجا بریں۔ شپ یکینا زلزلہ بوت، دومی روچا آو ما یکیں کش و کرا تمبوئے توکا اتیں۔ ما الگ تمبو، آ الگ تمبو، آ منا پجہ کاری، مارا پجہ کاری، آئی لوگ شتاں، آئی جاگہ شتاں، ما چونیا بے لوگ اتوں، من تمبو اتکو، آ تمبو ات، بلائیں لوگانی مالک گما یک جاگہ تمبو، یک جاگہ بوت۔ اے ما شما زان تمبوانی سین ندیستا؟ وقتی کہ دا بلائیں سیلاب ات، اے کوشکلات ایریا درو چچو نقصان بوتاں، درو ادا گراؤنڈ توکا تمبو نہ لگتا، خدا کی بستیاں مردمانا جاگہ دیگ نہ بوت۔ ما شما بیال بس 2007 بیال کو ما شما۔ آیا ای سیاہ گوات جو ادا اتکا بوتگا، ہمیں شہر تربت توکا دیوار و ہچ چیزی نیشتا، ما بیال کتا۔ انسان فطرت ہمیشیں، آ زلزلہ ہم بیال کن، گوات ہم بیال کن، اور ہم بیال کن، گرند ہم بیال کن، گروک ہم بیال کن، خدای ہرچ وڑیں عذابی بھی آ بیال کن۔ انسان فطرت ہمیں وڑیں، آ فوراً چیزاں بیال کن۔ چیزی وقت گوزی بس خلاص، تو نوشے چوشیں چیزی بوتا، تو نوشے چوشیں گپی بوتا، چوشیں کاری بوتا، چوشیں کرداری بوتا۔ تو انسان مکنت چو۔ مروچی باندا ما شما بچاراں کجام حد تک ما شما سریں۔ تباہی مچتا، واللہ تباہی مچتا۔ ہر طرفا ظلم و زوراکی انت، ہر طرفا ناجائزی انت، ہر طرفا قتل و کوش انت، ہر طرفا گرگ و بندگ و جنگ و پروشگ انت۔ ہر کا ہب ہب توکائیں، پریشانی توکائیں، غم توکائیں۔ آخر شان ما شما عذاب چیا؟